تسفيحاوي عاوك بلي سمع لكم صباح له حجي thank you الحرز حليلا خاملك تقول ليهم راي بروخ قدوس زل عالماو أبونا مسجنا كان ودسا كان بارخا كان علونا ويتان السخا سناي دماس لتقبر زلوخا تمسجن نحبرتك بقالك بكل نجر نعبيخا ينرئ لنا مو تمسجن قدوس منفس كان بيتك أتمرح عبا أملاق نسخا أمو كبري نعاخا يخون السخا ختمسجن زقباك عبا أملاقها تمسجنك علونا ويساي بقال كان عين نحواتين كتمهر الناس لزفتوخا تمسجن قالكا يتصري قالكا يبره قالكا يدلدل قالكا هيوت يهب بزقال زي توليدنا بزقال زي ديما إنا نعب أمو نسخا نقالكا أب هيوتنا مئتي سلتفريو تمسكن مئتي سلتفريو تمسكن سفرا قال أملاخسي لبين لبخاتكمني أبزيو زفري يسوس قويتا God bless you هانتي نيشتي دس زبلت النجار بقدام عايز حلفت صومون بزعباء أخي تزارب كس خيل هيك إلني سادما من الساعات زحبرت زي فيلين كان تخان مالتي أوكي بتعمي كم زمش أب سنترال مس زمن حوي كيدنا بحراين داخل كل خص منفس أو شتى شتيت نبت جودنا مالتي نميرون سلامي ليو نزمن عفاني استمليسيو أنا استسبه قلت استسب 4 ماكسيما لا 10 تسبت أني حوم نبتيع بيت أو الشوك زيابير نزا حبرت زي عندها سرحايو آمين لا سرحة كسرحوا تداليهم علىهم لهم ها لا سرحة قبل كل لكم عين لا سرحة أنا عقدكم لا سرحكم مالتي يسوع قويتاي آمين سرحوا يسرح إجزابير سرحوا يسرح نحدو قدو أي تخلق السخا أي تخلق لي آمين ببحري خاي تخلق ببحري خلق إجزابير كسرح دلوي كتسرح دلو ديخا يتحطه آمين دو فقادنا تيناتكم أزيه قدسي ويتابعكم دس لزبلني قبل حقوس لزملائكم زبل زلو آمين God bless you هاليلويا أنا خابسب سلزبولوس كيو قال لكم كنا بستطوي لزلو بايزوي فلتأتي كريستوسيو تبابي كريستوسيو آمين صدقي كريستوسيو هاليلويا اتزمكح بمن تمكحتي እግዚአብሔር ድማ ክርስቶስ ኢየሱስ አሜን ሎም ዓልቲ ንሪኣ ጽድቂ አምላኽ በአፍኩም ስካውጆ ጽድቂ አምላኽ አሜን ጽድቂ አምላኽ ፋውንዴሽናል ትምህርትዩ አብ ክርስትና ግና ሕመረት ነገሩ مش اتمسرت مني كريستوس آمين مسرتنا مني زينا أنا مسرتي كريستوس يبا آمين صدق أملاخ بسودما كريستوس يسوع صدق أملاخ انتايو صدق أملاخ صدق أملاخ سي انتهي مالت إيو وزح جزء صدقي نبلينا مش ده صدق أملاخ مالت لكعنة أملاخ مالت حدا بحر أملاخ كوينو أوكي እግዚአብሔር كله بزسرحو سرح لك تجاجي فلتني أوكي دليل سي righteousness عندي بالإنجليزية صدق righteousness يزبل
ክልተ ቃላት ተጠቂሙሎ righteousness and justification ዝብል ኣብ እንግሊዝኛ ኦኬ እንግሊሽ ዝፈልጥ ገለ ክዛረብ ለይኮንኩን ስግደፎ ነገር ግን እተን ክልተ ቃላት ተጠቂሙሎን ዘሎ መጽሐፍ ቅዱስና ብፍላይ ኪንግ ጄምስ ቨርዥን righteousness and justification and justice ታይ ማለት ፍትሒ ምሽ እጂ ኣብቲ ቦኽሩ ጽሑፍ justification ኣይኮነትን ተስምዕ ምክንያቱ ፍትሒ እንድሕር ኢልካ ናይ ቤት ፍርዲ ቃል እዩ ፍትሒ ምሽ ዶ سامع لها فتحي وصالي تتعميس كفتحي وصالي اوكي وداي كاترايو مش بس زغبر كاخا تعسب تقبل مالتي اوكي اي كورت كيس افت بوخرو صحف كري اخل خنا كن righteousness justification and righteousness ايكونن زبل صدقي املاح يزو تقملون خلتي اوكي ስለዚህ መሰረት መጽሐፍ ቅዱስ righteousness ጽድቅ አምላክ ክሪያና ሎ ማለት እግዚአብሔር ድማ ደግፈኒ አሜን እግዚአብሔር አሜን ይመጽልልሁ ስኻትኩም ካን እግዚአብሔር አሜንኩም ንዝቃለ ሰምዑ አሜን ሓንቲኒ እሽቲ ሐሳብ ክዛረበ ብዙሕ እንዲዩ ምሽ ዘ ማይክሮፎን ምስ ሓስኩ አፍላይ ብዙሕ ነገር ይዙ መጸኒ እግዚአብሔር ሰብ ክፈጥሮ ኮልኻ ምን ፈጢሮ ካብ ሓመድ ነታ ምድር ኸ ዓያንታ ገይሮ ነጊሮ ካብ ሓመድ مش فتيروسي نمدري عيا إلو جا اتي نمدريك عيي استفترة كاب حمد استفترة سب كوينو نمدريك عيا يو نجيرو سؤالو له حمد سي نحمد كعيي تفتيرو مالتي سامع معدينا بزيا صبق اتي كاب حمد زتفتر سبكا بمنتاي يوزعيه بقال املاخ اوكي بقال املاخ يوزعيه كل جزء قال املاخ كم زحجد زاربو دلكو كن زارارب كلنا هيوتنا بوينا نعيا بتقالينا نعيا اوكي كمتي سب كاب حمد تفتيرو نمدرخ عيا استعزز بእግዚአብሔር كم أودما نحنا كاب حمد فترة بقال أملاخين أنتين خون نعية هجنتين قبر علينا مالتي بقالو غيرناسي نهيوتنا نتحساسبانا نخلو انتنانا بمسارة قال أملاخ غيرنا نعيي لنا بنا እግዚአብሔር ቃል مالتي كام منفسو بستوسدنا يسوس قويتا آمين إذن من تاية تزاري بيو كور إلنا خنسمع مجمرتا تزارابي ويم سباخي نرؤسوك سب خالو أرى أنا قدامي سب ندمس أي سمعو أنا سامع معدوم سلازي إزد الزارب وزلخو نعين كولاي أمين نعاخاتكم نعاخاتكم من إيكوالي نايكزي أبيرك على سلازخونا أمين يسوس قويتا كلاتنا رومي مصحف رومي 13 سا موسيقى كده فيلا يسوس قويتا اتقال كم زيبلنا بسم يسوس كم بوي حقس حاتيات يوزف التقمو سلازي 13 اوكي حقس حاتياتي زفلت امو سلازي سغاز لبسه كله اب قدميو بغبري حقي زصدق يلبون نصر امين እግዚአብሔር كزارب كله to the point كولل ايبلني to the point سبين تايدي مسيلكا ገለድ እግዚአብሔር straight انتايلونا حقس حاتيات ايو زفلت امو حجي فلتات حقي حاتياتي حقس حاتياتي زفلتك بزعبا حاتيات يفلتك مالت نسخه حاتياتنيا مخوانكا يوز نغرك ترى فلتات حق انتاي
ሓጢኣት ከም ትፈልጥ ይዝገብረካ ሓጢኣት ሓጢኣት ምዃኑ ብሕጊ ኢኻ ትፈልጦ ኣሜን ኢየሱስ ጎይታ ሽዑ እንታይ ኢሉ ቀፂሉ ሕጂ ግና እቲ ብሕግን ነቢያትን እተመስከረሉ ጽድቂ ኣምላኽ ብዘይ ሕጊ ተገልጸ እቲ ብሕግን ነቢያትን እተመስከረሉ ወላ ትሕግሲ ንመን ይዘፍልጠካ ነቲ ጸጋ ይዘፍልጠካ ምክንያቱ ንስኻ እቲ ሕጊ ኃጢአተኛ ምዃንካ እንተደኣ ኣፍሊጡካ ናብ መን ክትጥምት ይገብረካ ናብ ጸጋ ኣምላኽ ኢየሱስ ጎይታ ሕጊ ሰለስተ ነገር ይዘፍልጠና ኃጢአተኛ ምዃንና ይነግረና የፍልጠና ኦኬ ካልኣይ ብግብሪ ሕግ ድማ ክትጸድቕ ከም ዘይትኽእል ትፈልጥ ታይለ ብግብሪ ሕጊ መጀመርታ ኃጢአተኛ ምዃንካ የፍልጠካ ብኡ ድማ ክትጸድቕ ከም ዘይትኽእል የረጋግጸልካ ጽራዲና ሰዓብ ዚኣ ሳልሰይቲ ናብቲ በይኑ መድሓኒ ዝኾነ ክርስቶስ ኢየሱስ ከዓ ታይ ገብረካ የጠምተካ እግዚአብሔር ሕጊ ዝሓገገ ንምንታይ እዩ ንሰብ ኣብ ጫፍ ናይ ሕጊ በፂሑ ናብኡ ክምለስ ተረዲኣትኩም ኣብ ጫፍ ናይ ሕጊ ምብፃሕ ማለት እስኻ ብገዛእ ርእስኻ ክትጸድቕ ከም ዘይትኽእል ጽቡቕ ጌርካ ተረጋግጽ ማለት እዩ ሽዑና ምንታይ ትምለስ ናብ ጸጋ ሬድ ለኻ ንኽትቅበል ማለት እዩ ሰብ ብባህሪኡ ንጸጋ ኣምላኽ ደስ ኢላቶ ኣይቀበላኒ ንምንታይ ጽድቂ ርእሱ ክተክል ተኸኽ እዩ ዝብል ወላ ክርስቲያን ኮይኑ بدحريو لد سرحة فيل لد سرحة ودقت مسكونة تنابي مز نبص أجا أملاخ آمين أجا أملاخ نز أحيابي free gift okay إجزي أبي هير مش نز أزخونه هيابو بفتاوكا بفقادكا خد قبلو يوزد ليك آمين تسوعلو لهم ناتو اتحقق اصعيخا خوينو بو እንዳወደቅካ ሸንፈፍ እንዳበልካ ክትከይድ ምስ ጀመርካ ብድሕሪ መወዳእታ ከምደይ ከውን ሰረጋገጽካ ናብ መን ትጥምት ናብቲ ጀማረ እምነታን ደምዳሜኻን ዝኾንካ ክርስቶስ ኢየሱስ ተጠምተካ شو እንታይ መጽእ እግዚአብሔር ኩሉ ግዜ እግዚአብሔር በባህሪኡ ወሃቢ ኦኬ ማዓሲ ዝበካ ግና ክትቀበል ድዱ مسكونك أطرح زبك، أوكي؟ እግዚአብሔር ናይ መትከል አምላኽ እዩ። አሜን። እግዚአብሔር ናይ መትከል አምላኽ ንሱ ይፈጢርካ ንሱ ይፈጢርኒ እሱ እቲ ዝፈጠረካ ከመይ ዓይነት ባህሪ ከም ዘለካ ይፈልጥ። ኦኬ? ትደኳኒኻሲ ለዕሌኻ ይፈልጣ ንርእስኻ معاس كم تقبل يفلتي اوكي الفقاد كاسي عيروغن كقبلك حقيق ايبلني بصورة دينا بسي بفصم الفقاد يسعرني اوكي بفتاوكا بفقادك كتقبلو يسدلي شعو اتوهابن اتتقبالن اب حد مسممع يموص يخمو اوكي مسرح ناي مهابن مقبالن بزيد سرح كابز وصاي ايت غاغه غزيخا ايتقاصل ايتقبلني اوكي سمعكمني اسخا كتقبل ريديك ساع زيكونكا لبخا ساع زي تدالوت እግዚአብሔር كبكا اي حسبن ايو ተጋጠም ካን ማለት
عسي زبكا مستلغ تليخم الله ساسوينا تقبلنا آمين يسوس قويتا كبرنا السمو يخون آمين سلازي زوحاب زخون أملاخ بحري دك سب سلاز فولتو سبات زخون يخون سبيد بلوكم زلخ هاي مالو تنيامس دخون عين السب اوكي بحري أخومي استسنفه السوز صرحه فيل مسكونه نبي مس نبتسقى يتمت زابير شعور ريدي يسوس قويتا أبطال كملس أسرعن حدا كنببي حجينا اتبحق النبيات اتمسكر اللو صدق أملاخ بزي حقي آمين بزي حقي كم اسكبولو بزي حقي آمين انتهي مالتي بزي حقي بزي ناتك هدقف اوكي بزي حقي كم زتر أجرك خمسة قبلي خايبل اوكي بزي حق تجليس اوكي حق بموسى مسيمو ها صقان حق انغنا بمن مسيو بكريستوس يسوع مص آمين يسوع قويتا سرعان كلتن مالت صدق أملاخ بمأمان بيسوع كريستوس ها نزأمنو كلاتهم إيو آمين نخلاتهم نكريستيانات رايبلني نمن نخلو أوكي مأمان ها مدحان صدق أملاخ بكريستوس يسوع مخانو ها نزأمنت راي تحتون تأمن ديخا سرح ديخا يكونت تأمن دو آمين ما دقي مخم بوي مالت صدق أملاخ بمأمان بيسوع كريستوس نزا آمنوا كلاتهم إيو شو أنت قايلو إذا الزارب زلوا حواريا أيهوداوي مش أيهوداوي he knows things okay بتعمل صبغ غيرو ها حق خماي كم دسرح يفلتي يعني كامني عليه بنياماوي بحقي فريساوي عند عدعو زفولت أنا تحكي كأوز حلفون بأيهود النتي حلفها بتصوتي حلف زبولك النيرو انت يا مالتي حلف زبولكو نقدر من قدنا ناي بلوص بحقي بلوص نيرو اب تحت من تماهرو اب تحت جلماليل which means جلماليل بطبب الزراربه ازيو مستو علي نيرو ذكركم لهم نتاغو بقى بحنت قال بتينوا بتينوا خبلكم كلوس نافتنسو زدلي دايركشن طويو انت قال ايه نغيرهم كاب املاح انت خوينس انت اخذ اي تقول كندي قالات قالوت بوزحات هاو نيرو لا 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 كسع زودو تتصبيوم دحراي ويسدم ريخمو طبب حنت قال مستقبل ناي بوزح تزارب كيف اوكي حنت قال مستقبل اوكي او تصوم نتاع مخر نجيرو بام ياما اب تحت السب كوينو استمهر السب ايماجين غبرو اوكي نحقسي ارقيقو زفلت سب نيرو اوكي اموداتا صقام استردو نخلو كم غحاف تاغيره قصيره نخلو كم غحاف زقصرلو مخنيات نتي حمرس زخونه مولؤنتو زخونه كريستوس يسوع صدق املاخ سلازرخبي يسوع غويتا اوكي نتي مولؤ زمنكا مولؤ ادميخا زعار كالو زعات كالو كم غحاف كوينو زرئيكا نغر بلوص نغر سلازرخب كاطراي يسوع غويتا سلازي ابزبوت هذه ايش كلاريفيكيشن كبر بز ليلا انغوليلان يلبون تبل حساب يخزارب صني املاخ سي
بوهبتوسي ليلان قليلان أي قبرنيو أي هداون صر أون أي بلنيو برقص نساتهم تحريمهم ببوتا تحريمهم نجرجن تصدق أملاخ زخون كريستوس يسوع حجهم ويكونن يزول زلوا على بولس منفس قدوس تمريهم أمين بزي ليلان قليلان يلبون أو أملاخ سي زي يلن مالتي ها by the way ها نتوم كلت حدث جبر مني كريستوسي اوكي ندخل كالك أسري زفرسة نسو انتاي سلام نايو حدا حدش سبفتيرو أنا نسخاتكم مني اوكي صغيرة أني بايبل كان نببك لنا ها ببخور أمره أين ببو اسخان رأسخا وتخان حتى ببول لخا خونكا تجاجي خاطر خاد لخا سئلخا أخطر يدخلنيخا زيابير نعخا كمي كم دبلة كخطر أنت دا خونكا ها أبتمستيات مالك الأملاخ بجبور ها زيابير زعبا خازولو نجر زعبا خا تزاربو نجر السخط تزاربيخا أمين نسخا تصدق أملاخيخا أنا تصدق أملاخي أمين بتعم الزينة جرز تبعت اللي بايزوي صدق أملاخ مالت ها صدق أملاخ كريستوس يسوع يمش آمين سلازي السوق بزي أنت ها بفتصم أنت قلبه يمش إذا أنت قلبه زي ها أملاخ سي ناتو صدق اس ناتا يختبر كلها تبعتي حاتتيز اوكي نزت تبعت الزهبة كأنت يبهال امنتي يبهال آمين آمنكو سلازي تزارب كنت يتأمن إيه نتأمون زخونا أملاخ تأمن آمين نسو أمون يبقالو كم قالو كم تي زتزاربو إيو آمين يسوس قوي تاي هاليلويا كبر نسوم يكون أسران سلستن كلهم حتيهم كبر أملاخون سيئنهم أبزا مدمدم تازي أملاخ نقول تاجروا معر عتيوا هكا كلهم كبر أملاخ سيئنهم أبتي بزليلان قليلان يلنا أبزي آخر كلها ها بعد حقهون حق زي بلخون ها طيب هاتي اوكي نا صدقوم انت خرئسي املاخ مجمرتان كلاتنا انت جبرنا له ابتعت حاتيات ها كعصونا له ما انم كزارب يبلو اوكي يسوع غويتاي اذا املاخ زبروخي امين بز غويتا زدس بلكا بز غويتا زدس يلون له زاسوا يدزارب دلخو فقرو دريخوني يدزارب دلخو فقرو دريخكم يخم كابزي ازلخو امين اوكي ازس لزيت فولطو يكون كون دزارب دلخو اوكي كم حاوكم جن يزاربالخو اوكي اباهم كوينونا عيسي اتبا املاخ زخون اللي نجر اباهم كويني دذكرني بأخون بمزراب اوكي بأي بمزراب اوكي بمزرابكم ها منفس يملأكم الجنتا يقبرنا له مالتي እግዚአብሔር منفس يملأنا له بي براكتيكال اوكي ገበርት ቃሊና مالتي ደስ በለና አሜን ኢየሱስ ጎይታ ሃሌሉያ كلهم حتيهم كبر أملاخون سينهم بتي بيسوع كريستوس زركب بجام حلاف بؤو بخمؤو تبلك على الله زي definition قبل لنا بخمؤو انتاي مالتي freely بخمؤو بقى بنص نوزعلي gratis اوكي gratis تتباهل ما كان في شخشخ يدول ايرو موصا يلان مالتي after mind سكوميز بس امون تاخوينو داسب اوكي نتي نصاوبت املاخ زخونه كريستوس يسوع كقبلو دشغر ناي حانتي ايرو خا ها مساح gratis الله تيلوم كاب فلاي
هجينا يتحسس بقداي مالتي ريخمو gratis كرخولو نعهم أيكون كون بزارب دلوخو إت أملاخو خوينو زلو إيروسي كاب جبوء أيوتسني مالتي هم مثل إذا حسبيكو برهز بالجوز ريخمو أسألهم gratis مسرع أسي automatically زي أي كفلانيو بنسأ فلايت gratis كعبيد ولا amount تدعوينو يتحقوسو أبلبو يوقع مالتيو هجي لين أبزي تي نمنتها يقوم إلى تزارب للخ مسيلكم compare ناقبرنا خلنا نقراتسي ينصروا لنا ويم قولحهم رأينا مالتي هرا اوكي نعهم أيكون كنز والكوا بخومي هرا يسوس قويتا كده جماعتي زنبركوا 14 بتي بيسوس كريستوس زركب بجام حلاف بخومو بسأجو يسأدكو آمين بخومو free gift يسوس كريستوس نتس أحياب أملاخي آمين نتس أحياب ناي جنا نتس أحياب سلزخونة واقوو تحوتيو مالتا يكون آمين كبوري واقو جن بناس أيت واهب إذا ما كافت وهابيو ترى إذا كافت وهابيو التوهابسي نتي كبور نجارو نعين عقادكم من فترة بناس كبودليو تريخمو أمبر التنجر حسور كوينو أيكون قال أملاك زارب كلن تايبل بخبور دم آمين بخبور دم كريستوس يسوع يقوم تايزخونكم زتعدوكم آمين ريخمو بخبور دم تواجا أزي خبوري توهاب جن نتي كبور زخونا وهبتو هيوتو بنسعى كبو دليو سلازي أفتوهابي نتي وهبتو سي بنسعى خبز دليك زي أبيهري الزد ما فقر السب دري خوي آمين بحريو خاصل زخوني أملاخ نتاي فقريو آمين أنصار بحريو أملاك أيكيدي يخما أنصار بحريو أملاك أيكيد فقرت لزخونة نهيابو بناس أيبو نعين أخاتكم من إذا خبور زخونة وهبت بناس توعيب سمو يبارخ بيابير سمو يبارخ نسو بروخ أملاخي كاب زل ألم كسع زل ألم نسو صادق أملاخي سمو يبارخ آمين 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 يسوس قويتاي سران حموشتن نؤوخا نتيك أدم بتعجست أملاخ تجبر حاتيات يحلف سلز حدقو أملاخ صدقو ما أنت كرئي بأمنة بدمو ما تعرق جيرو تاجيرو أقومه يخما بدمو دم كريستوس يسوس يتم كحتنا آمين واقعنا كبر نبرتسي أبواقع كبر نبرتسي أبواقع نبرتيو تردياتكم أتي نبرت كبر تخبروسي أبتواقو يدولا أوكي نحدا نجار كبر زبلوسي تزتلط أفواقع أوكي يسوس قويتا بكواليتي perfecti من يقع سارة كواليتي perfecti آمين
ጎይታ ባረክ ባይዘይ is a perfect ያ ካብ ኣፍኩም ተዳወጽ ያሰናይ ነገር ያ ንዓኻ ኣመልስላት ባይዘይ ኣነ እንታይ ደኣምን መሲልኩም ጎይታ መንፈስ ቅዱስ ደፈኦ ተደይ ኮይኑ ካብ ውዝወጽ ነገር ሰናይ ነገር እዩ እሱ ደፊእካ ተውጾ ነገር እሺ at that moment እግዚአብሔር ኮኔክት ጌርካሎ ማለት ኢየሱስ ጎይታ ኦኬ ፐርፌክት ጎይታ ባረክ ያት ስብከቴ ወንደግፍኩኝ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ንሱ 16 የነብባለሁ ንሱ ጻድቅ ከውን ካብ እምነት ኢየሱስ ንዘበለ እውን ከጽድቅ ሕጂ ኣብ ዘመን እዚ ጽድቁ ክገልጽ እዩ محبان دا أبيالو تريفو بيناي حقي بحق جبرودو أيكونن بحق إمنت دا إيو آمين حق إمنت حقي إمنت يسوع قويتاي إجي كل التحق نري لنا مالتي أوكي زناتنا حق نتاي بال حق إمنت آمين بحق إمنت أوكي by the way እግዚአብሔር ንሕግ እንታይ ገይሮ ፍጹም አይሰዓሩን ደም ዲሞይ ኦኬ ንሱ ልዕል ሕጊ ንሕናሲ ልዕል ሕጊ ታሕት ጸጋይና ኦኬ በክርስቶስ ኢየሱስ ክትኮን ከለኻ ኣነሲ ንሕግ ነቢያትን ክፍጽሞ ነቲ ዝፈጽሞ እንድሕር ዳ ተቀበል ኣለኻ እቲ ክፍጸም ዝግብኦ ባኣኻ በቲ ተቀቢልካ ዘለኻ ፍጹም ነገር ተቀበል ኣለኻ ማለት እዩ ኦኬ ንሕግስ ክርስቶስ ኢየሱስ ፈጽሙ እቲ ሕግዝ ፈጸመ እንድሕር ተቀቢል የሲ ኦሬዲ ኣነ እንታይ ኮይነ ኣለኹ ንሕግ ብክርስቶስ ኢየሱስ ገይረ ፈጽመ ኣለኹ ማለት እዩ አሜን በቲ ሕጊ ዝፈጸመ ክርስቶስ ኢየሱስ ስለዘለኹ ኦኬ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ praise god አሜን አሜን أسرع شو مونتن سلازي خا سب زي جبر حجي بأمنة كم صدق نبل علونا أتين نايسب حتو روم متحف رومي بايزوي نايسب حتو دال على نوع دامل لسه دال على نوع دامل لسه يسخيب سبيشال متحفي wonderful okay argument نايسب موقع زي هواريا زخا نخلتي سايد انتي نخلتي شنخ نصرعون ايهوداون اب حدا غيرو اطرانيفو يزاربلو اوكي يسوع غويتا ملسيله اب ماتيوس 6:33 زل حساب انتي تبل تقال اوكي مجمرتاس اوكي مجمرتاس منግስተ አምላክን ጽድቁን ትብላለህ አሜን መንግስተ አምላክን ንን ጽድቁን ክትደለከ ጀመርት ኦኬ በዘይ ጽድቅ አምላክ ምንም ነገር ክትገብር አይትኸልኒኻ ወላት መንግስት ተደሊኻ ማለት ዝሁሉ አብ ካልዓ ምሽ عودناي ሃይማኖት ዘሎ ሰብሲ እንታይ ይገብር ኦኬ መንግስት አምላክ ክደልና አምላክ ክደሊ ኮለል ዝብል በደይ ጽድቅ አምላክ መንግስት አምላክ ክትረክቦ ይተኸልና ሙሉ አይከውኒ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ praise god تحتيلو ويس أملاخ ناي أيهود أملاخ ترايديو أملاخ أحزاب سي أيكونندو أتي نجزور كاب إمنت نزي جزور بإمنت زد أملاخ حادث لزخونة هو ناي أحزاب أملاخون أبايو يلولو يسوع قويتاي بارسي نحجدو بإمنت نفرسولنا يا أيفعلنا نحجس بعدها ندلدلو اللونا ريخمو يسوع كريستوس نحق فاتيموسي عدل ديلو اوكي بحق امناتك صدق املاخ مصي مالتي يسوع قويتا هاليلويا
ደስ ብሎኩም አሉ ክብር ንስሙ ይሁን አሜን حمشت خنكيدينا سوري 4 خنكيدينا رومي 4 يقصل له ان بارسي ابراهام ابونا بسغا انتاي رخيبو كنبل انا امين ابراهام طيسو بسبوتازي اوكي سلام انتاي ابراهام باملاخ آمنه أبي حدش كده هذا حدك زي إذا ما صحف بلوين حدشين كده أنزل بالبوتاس لزلواسي تي نو okay ابراهام زلو ولده مش باي ذا واي كما ابراهام غيرو እግዚአብሔር ዘስመረል አሜን ታይለ አሜን ዋይ بزي እምነት نعملاخ كسمرو زغل ولا حدا سبيل أبونا أبراهام بزي أيجيرو okay أبراهام بأملاخ أمانة زدما نصدق خوينو تقصل እግዚአብሔር ስርሑን ክፍጽምሲ በዚ ሰብኣይ ሰሚሩ ማለት okay ኣብ 12 ከይድና እንድሕር ዳርኢናዮ ዘፍጥረት هذا معلتي good point ጽቡቕ ነጥቢ بريحاوي تنكفى بالكانيركا انتاي زبل temptation and اوكي انتاي الكان خليتي سلازر ساعة كواي كون تا خليتي بأفكار توز سلازر دلوقي يسوس قويلة اوكي اب تقريني انا حزو عيكم انا تزارع بإنجليشي قلق فيكم وخي تحسبوا هرا كم قحاف قصير اللي هنا اجي كم ولد أبزابيت زي أنا أمين مع رأمنات مساخة استقبلوا سبي رأي يسوس قويتا سلازي فتنا يزبلو تقريني أنا مش جن أبزا فترة انتدا أرينا يا أملاخ دما نا أبراهام من تايتبل praise God يسوس قويتا زقرم نقر فلي يعقال صاحب تقريني أنا لا موكورو اوكي فتنو ايكونات دايدا موكورو مو كارتاي مالتي دغفوني تقريني مو كوار انتاي مالتي باي ذا واي امحرኛ ዳታ موكورو وختكون الله مخنياتو هايبريد زخونت قاليا موكورو تقريني عم تقول عسكر هاي ورقات ترينجيرو او دمصكم كاخصم عسلت دلو خيس قويتا هاليلويا موكورو تعمي موكيرو بقى እግዚአብሔር سي موكيرو بقى ابراهام سي كم زيلو مساي توعيزلو مو سكي ترينجير يلو سكي كميو يلو موكيرو انتايلو أبراهام بأملاخ أمانة الزدمة نتصدق خوينو تقصرلو يسوس قويتاي إز ريفيليشن زي أب إبراهيم معرف 10 حدينا الرخبة بزي أمنت حدا أكوانا أملاخ كسمرو زغل يلبون آمين نحن أنا أملاخ سلزة آمنا ينتهي كينا يلنا والتي أسميرنا يو يسوس قويتاي قوموا بلا جوها تقالي زولنا زلو آمين أنا صحافكم صحاف هيكون قال أملاخ سيكم وبلك هالو نعين عخانكم بلنا هالو أوكي سمك أتولى كستو بأملاخ أمانة أمو كيدان بأملاخ أمانة أمو إذن انتاي نسأل كوه انت قصرلو آمين
ኢየሱስ ጎይታ ስምካ እቲኻ አንብብ ተራይ ሃሌሉያ እይ ኢየሱስ ጎይታ አሜን እምበአርስ አብርሃም አቦና بسجع أنت هاي رخيبو كنبلينا أبراهام بجبرو صديق أنت زخون سي قال لازم كحلو مرخبنا يرو أبكر ما أملاح جنا أيقونن أبكر ما أملاح سنتا أيقونن بك يسوع قويتها ها بجبرو صديق أنت زخون سي قال لازم كحلو بك ها أنت هاي العافية كفيته تزم كح بمن مكح آمين آمين تمكحت እግዚአብሔር ከክርስቶስ ኢየሱስ አሜን ኢየሱስ ጎይታዬ በእግዚአብሔር ክትምካሕ ተደሊኻ በክርስቶስ ኢየሱስ አሜን ትምካሕ በክርስቶስ ክትምካሕ ከለኻ በእግዚአብሔር ትምካሕ ኣለኻ ማለት እዩ ጽድቁ ጽድቅኻ ቅድስኑ ቅድስናኻ ጥበቡ ጥበብካ አሜን ኮይኑሎ ኢየሱስ ጎይታዬ صحف كان تايبل أبراهام بأملاخ أمانة مو زي نصدق خوينو تقصرلو 4 فقر 4 ببوا كلاتنا ننبب 4 فقر 4 نتزجبر جنا عسبو كم عدا كوينو ينبر كم تسجع أيكونن زقصرلو نتي زجبر نتزجبر نتاي ترى أجيرك عسبي خد نبوري بو خاخت مكاحخة سلاز جبرك يبكان لها بناس أيكونن كتب لها أبكر ما أملاها جناها ما يكونت بايزوي بعسبخها بجبرخها كتصدق أنت رأي لي خالها أب حدا جينا نجار الله أوكي إذا فتح وتصله بجبرخها قليل كاسك حتتومو حتتو شعوه بيت كان تاخذكم رومي شدشته إسرائيل سلسلة ياخذكم اوكي دايزم رومي شديشة يتسلل سران سلسة عسبي بقبرخا عند حركة صدق دلي خالخا اوكي عسبخا دوموسكا انت اسيت يا هو وهبت صقا املاح جنا نايزل الم هيوتي آمين ريال لها عسبها مش بغير عند حركة صدق تدلها هونكا عسبها رومي شدشتا إسران سلسلة موت يعني حاتي عتني يا أخا دم ديمنا مش كلهم حاتي يوم كرام لاخسي إنهم يلا أبزي عند حركة هنكا عسب حاتي عتكنتاي موت إخزابير فتحوا سأل لي أنا بزقوركم قال دايلكا زيت هذا موزي يا أخوما ኢየሱስ ስሙ ይባረክ አሜን ክርዳና አለው አቅ አይዘወይ መንፈሳዊ ህይወት ጽቡቅ ገርኩም ስሙኒ መንፈሳዊ ህይወት በዘለካ ፍልጠት ክርስቶስ ኢየሱስ ይሽከርከር ኦኬ ንክርስቶስ ከይፈለጥ ካዮ አም መንፈሳውነትካ 40 ዓመት 50 ዓመት ግበር ዘሰይኒኻ አረ ቁጽር ጥራይ ካብዛ ገዛዚአ ወይ አፍታት ተሐብረላ بقصر 50 غير كالله سامعنا انت بفلطت مدحانينا ابيو تبل يخما ابيت كامن يزمص نكريستوس بمفلاط يزمص ابيت اوكي نكريستوس بزفلط كالو مغنيات نكريستوس نافلط كيت كالله نا املاح اندا تردا كيت خيت بحق بفلطتو أملاخ سي أبيوت كاسي انتهي مالتي ناترا اي خيت اوكي نايزي أبير ناي مودات على ما انتهي نسو أباين أباخاتكم من كرأي زدل نتي بخور ودو انتهي كتمثلو يا تبلمش اوكي نعوس كتمثل እግዚአብሔር ሲ በአኻ ገይሩ በአይገሩ ሲ ንሰባት ከድሕኖም ንሰባት ክረአዮም ይዝደሊ ካላ አይኮና በሐቂ ናይ መወዳእታ ናይ ክርስትና ፖይንት እዚኣ ናይ መወዳእታ ናይ ክርስትና
ጫፍ ነቲ በኹሩ ወዱ ክንመስል ኦኬ ነዚ ይጸውዕና እግዚአብሔር ክጽውዕ ከሎሲ ናይ መወዳእታ አጀንዳ ርኢ ይጽውዕ ነቲ በኹሩ ወዱ ክንመስል ደሞር እንዳመሰልካ ይኸትከይድ ከለኻ እግዚአብሔር በአኻ እንዳተራእየ ይኸይድ ኦኬ እግዚአብሔር በአኻ እንዳተራእየ ይኸይድ ከሎ ማለት ከዓ እግዚአብሔር ፍቅሩሲ በአኻ ይገልጽ ምሕረቱ በአኻ ይገልጽ ምድሓኑ በአኻ ይገልጽ አሜን ፍቅሩ ሕያውነቱ በአኻ ይገልጾ ማለት ነዛ ቃል እዚ አሁን ተቀመለ ታዲያ ኮይና ንአምላኽ ዝረአዮ ሓደ እኳ የልቦን ትብል ቃል አላ ምሽ እቲ ኣብ ሕቁፉ አቡኡ ዝነበር ሓደ ወዱ ግና ንሱ እንታይ ገይርዎ አግሃዶ አምላኽ መን ከም ዝመስል ብክርስቶስ ኢና ፈሊጥና አሜን ኢየሱስ ጎይታ ስለዚ ንሕና ድማ ምሽ በክርስቶስ ኢየሱስ ንክርስቶስ እንዳመሰልና ክንከይድ ከለና እንታይ እንዳኾና ንኸይድ እግዚአብሔር እንዳጋሃድናዮ ንኸይድ ኣብ ኩሉ መንገድና እንዳጋሃድናዮ ንኸይድ እግዚአብሔር በአና ገይሩ እንዳተራእየ ይኸይድ ማለት እዩ ኢየሱስ ጎይታ ነዚና ተጸውዕና ብጽዋዓኹም ደስ ይበልኩም እግዚአብሔር ስሙ ይባረክ ኦኬ ነዚ ተጸውዕ አነ ነዚኹም ተጸውዕኩም አሜን ኢየሱስ ጎይታ ነዚ ኢና ተጸውዕና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ስሙ ይባረክ አሜን እዚ ለኽ ዛረብ ዝደፍአን በሐቅ እግዚአብሔር هاي بحق أنا خنقرأكم لو معلتي كدالو خلوخو قاليهم كم صوت حسب تقوليهم لو معلت خدونا هنا نوع ساعات قال تدالي نو كما يكونت هاي بحق لكم كاب كلن تدالي خوان معلتي زيرو مدلاو تبهلو معلتي بيخما حانت نقر قنيلة ويتهاي إلى أنا نعاخي أمنكي اسخايخ حيلي أبكي إلتي ليكونكو أبكي إلت كاتمركو يسلخو نسخاك إلتي كوينكا مش نسخة حيلي كوينكا نسخة تبابي كوينكا مسحواتي كوينة نتتبلن قال كسمع كمهر ديكون كسمع نتيله إله تاكي بوينت مش نسخانات كاخلت كتقدف كلها እግዚአብሔር ናቱ ከአልነት ይህበካ አሜን ረይኹሞ ናቱ ከአልነት ምክንያቱ ከምታ ጽድቅን ኃጢአተይ ወሲሉ ጽድቀይ ተዳሂቡኒ ጽድቁን ተዳሂቡኒ ክእለተይ ተዳሂበዮ አነ በቃ እንዳሂለ እሱን ድማ ከአልነቱ ይህበካ ከአለት ኾ ማለት ና እግዚአብሔር ከአልነት ክእለት ካይኸውን አንተ አብሩኽ አሜን ኢየሱስ ጎይታ ክብር እስከ ሃቦታ ብሩኻት አዳውኩም አልዑሉ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ አሜን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ሐቅ ፍቅሩ ደሪኽኒ مش فقرو دريخكم يخم نسخاتكم دقت فقر يخم آمين دقت فقر كابزي آسي نهيوتكم أتحيتكم كي تريئوا بتفقر استفقركم يخم بتفقر استفقركي يسوس قويتا እግዚአብሔር ብርሃኔ ይሉ ዳዊት ኦኬ እግዚአብሔር ኃይሌ ይፍቅረካ ይሉ ከመይሉ ደክም አንተ ይኮም ለና ነሩ ጳውሎስ ሐውና ሰለስተ ሺህ ግደፎ ወላ በሀገራ ወላ ኹለላ ኦኬ ሐሉ ኦኬ ሐለውቲ ንከተማ እግዚአብሔር እንተዘይ ሐሊዋሲ ንገሩን እስከ በጃው نخنت ينقح ولا نقحك خلخا كمتي أبتي أسر بيت مالتكو إن بيتر كوت أخلصي أربعة بأربعة مالتي أوكي عشر شو الشيء من يرى تم حلوتي كلها إنك إسوا خبيدك أسيوا هاي هلا هذا جزء كم نورمال عينهم ببو خبيدك أسم صاحبه كلها مسارعة وتهدر روما مالت كاسيل كاجل خي مثلك دلد الله موخة نحاونا بيتروس كحلوز تصدق أحسب
هي أفتن نقوس مش هيرودوس قال بتعمق قرب الناس زلوا سبيشال فورس بقى فولي حيلي يوم أقول له زم سوات زيهم ها قلنا تزخونا نجار مون أستوعلوا له وحاسوين شحيلو سنسلت شحيلو داود قديسون كلات زوج زلوا سبسي دايما سيلو رأي دري أملاخنا خومين تاورخ يسوع قوي حلاو نخون تيدنك نتحلاو سمنك حزبو سكزي أبيري كوزي لك هزلو غالا زارر كده قصة تدلي صدقو بلو غيلي آمين حرار غزي بحقي خاتقرن بايبل مس فيزيكس قالت تحايس كاو حنت تاريخ علامش حاتين يدسعومش فيزيكس قال امين ها انجيتين حاتين كسحب ريكم تفضلوا قوموا دبل ساينس يلا ندا حج بصحكم توهينكم يفلتني طلالا مخا ما ينيرو بور كونداكتور اوكي سالي لوقت انت مالتي ابقر مع املاح كله انت قليل اوكي تي دلاين جبرنا باخ زقمطه السو كعالم مخوانو طراي امون نمبر نعو قليل مخنياتو انت وين تاي كبل صنيح كعالنتو زهابك ننجر كقلللكايو اب قدميخا قللت خوينو من رايو يسوس غويتاي مجمرتا غن نا يتحساسبا لوطي زقبرلكا اوكي هذا نجر كبيديو زبل قال نحرتو تصالخا ولا غزي يوسد ات نجر نعا انت يكون ايقللكاني ايقللنيو منتاي بافكايخا تصدق يلوم يسوع كريستوس بافكايخا تخنن بافكا بمنتاي دهنكو باف يا بي God bless نجاو سينا مشان هنا سامع معدهم إدكم ويتقابلوا يسوع God bless you ويتهاور خبركم زربانو قص أيودقني مالتي زربانو قص أيودقني حق نجاو سيخون كلنا خلوسي كاب أفكار واتس نجار بايزوي نقص كاب زي كون قالات كاب زرب سكبل يمرز نمنتاي زربان غسل زي ودق تدا تزاريبو نقنع يكون نيجاتيف خوني مالتي سلاذ بقالاتكم تطنققوا ساسوايو مش داويت انتايلو نعافي كفير تاي مالتي بايزوي بقول في سبيس تاخد كل فافكا معاشي خاخوم تخون كن ما نت كامس فلت كيخ نحن سئلنا هنا قالات ندربي تبقى في دوس تسمع دي ولا وش تخلوكو حدا غزي ديتو تخلوكو ابزي انا سامع دينا ولا يبلكم المسلني ابزا ادريكم دلو دينو صق قالات كان زاربولو بعل مغرم رام قلد بحالو سيو قلت بالبقى بريز قال وش تخلو اوكي سلازي قالات مش اف كاملات لبسله تزارب እግዚአብሔር ንልብና በቃልኹም ወል አይደል እቲ ኣብ ልብና ዝተቀመጠ ቃል ይኻና አና እንታይ ዝገብረና ጸብለል ዘብለና ሓለፈ ካልኦት ሰባት ዝገብረና እቲ ቃል ታይለ እቲ ቃል ኢየሱስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስሙ ይባረክ ስለዚህ አፍ ካምልአት ልብ ስለተዛረብ ኩል ጊዜ ንቃል አምላኽ ኣብ ልብና ክንመልኦ ይግባና ኣብ መንፈስና ክንመልኦ ይግባና ኢየሱስ ጎይታ ሃሌሉያ
ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ ክብር ንስሙ ይኹን አሜን ኢየሱስ ክርስቶስ አብናይ ምድሪ አገልግሎቱ ንሰባትሲ ኃጢአተኛታት ምዃኖም አይነግሮም ነይሩ ሰማምዑ ዲኹም አይሰማምዑ ዲኹም ኃጢአተኛታት ምዃኖም አይነግሮም ነይሩ ምንጋሩና የድልዮም ኢየሱስ ተቀሪብካ ኃጢአተኛ ምዃንካ ይኸትፈልጣ አኸለኻ ምንጋራ የድልካ ረዳቱ ኦሬዲ መንከ ምዃንካ ትግለጽ በቃ ኦኬ ንምንታይ እንድሕሪልና ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5 ንገንጽ ያ ሓሳብ እዚ ክንርኢና ምዕራፍ 5 ፍቕዲ 21 ድሓን ካብ 17 ወላ ነንብባ ኢየሱስ ጎይታ ሰልችኩም ድዩ ብሩኻት ለሓንቲ ፀገም የለን ካት ክንገብሮ ንኽእል ኢና ስለዚ ሓደ እኳ ብክርስቶስ ኢየሱስ ተሃልዩ ንሱ ሓዲስ ፍጥረት እዩ ብክርስቶስ ኢየሱስ ኢኻ ሓዲስ ፍጥረት ኢኻ አሜን ኢየሱስ ጎይታ በል እግዚአብሔር እሱ ዝብሎ ክትብል ጥራይ ዝደሊ እግዚአብሔር ብምንታይ ይሕጎስ ብቃሉ ሳሙኤል ዲኹም ኢሉ ንእግዚአብሔር ሲ ከም መስማዕ ዳይ በልስኩ በሉ አንተ አብሮኻት በሉስከ እግዚአብሔር እኮ ይሉኩም ኦኬ ከም መስማዕ ዳይ እግዚአብሔር ገይሩዶ ዝሕጉሶ አሎዩ ኦኬ እግዚአብሔር ዝሕጉሶ ቃሉ በአፍካ ክሰምዕ ኦኬ ሓደ ጊዜ ብሩኻት ደስ ደብለኩም ዓዊልኩም ከተንብቡ ቃል አምላኽ ከምኡ ምሽ መጾኩም ንምንታይ አንሲልኩም ክትእውጅዎ ደሊሎ ቃሉ ሓደ ነጥብ ክበኩም ሎሚ አነ ቃል አምላኽ ዛረባለኹም ሻብዚያ ጽቡቅ ናእዛንኩም ዛረባለኹ ንዓይ ዛረባለኹ አሜን ሰማምዑ ዲኹም ኦኬ ካብዚ ምስከድና እዚ ዝተዛረብኮ ቃል ኣብዛ ቤት እዚ አይተርፍ ሎ ይተርፍ ንገሩኒ ይተርፍ አትሞስፌር ኣብዙ ኮይና ስለንዝምር ኣብዙ ኮይና ስለንሽብሽብ አትሞስፌር ናይ ዝገዛዝሲ እንታይ ይኸውኒ በቲ ቃል ይመልእ ድሓን ብቤት ከረዳእኩም እዚያ ሓደ ቤት ኣቲኹም ትፈልጡ ዶ ይነጽገካ ሪጀክት ይዝብለካ ትገዛ አንተ እንታይ ይደልዎ ገለ ትብል ሓቂ ዶ ወላ ከመይ እስከ ንገሩኒ ንበይነይቲ ኮይናኻ እንደ መጀመርያ ገዛ ክትካረ ይኸለኹም ኣብዚ ዓዲ ከምኡ የጓንፈኩምኒ ገሊኡ ገዛ ኣብለካ ኣለኹ ከምቲ ሕብሪ ለኺኻ ተኣትዎን ገዛ አትሞስፌር ናይታ ገዛ ገለ ክትገብረላ ኣለካ በሓቂ ሲሪየስ ስለዚ ቃላትኩምሲ ይገዝእ እዩ የዝብለኩም ዘለኹ ቃላትና ይገዝእ እዩ ናይ እግዚአብሔር ቃል ክንእውጅ ከለና ንኩሉ ነገር ናይ ዝገዝኦ አመንኩ ስለዚ ተዛረብኩ ናይ እግዚአብሔር ቃል አሚንካ ክትዛረቡ ከለኻ ህላውነት مش اتموسفير يفطر سمايات سي بمنتاي تصري اسيت قال املاح يزارب دلو اوكي بستنفاس اوكي قال املاح كنتاي اذا نزهبكم زلخو قالات منفسين هيوت ونين اوكي اذا منفسن هيوتن زخونه قال كتزارب كلخه نخولو انتنا خاينتاي زغبرو زغزو يسوع غويتاي አሜን ስለዚህ እዚ ቃላት ዝንዛረቦ ባዶ አይኮነን ኦኬ ባዶ አይኮነን ኦኬ ይገዝእ ስለዚህ ኩሉ ጊዜ ቃል አምላክ ክንእውጅ አለና አሜን ቃል አምላክ ክንእውጅ አለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብታ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5 ፍቅዲ 17 ስለዚህ ሓደ እኳ ኣብ ክርስቶስ ኢየሱስ ተሃልዩ ንሱ ሓድሽ ፍጥረት እዩ እቲ ቡሉይ ሓሊፉ እንሆ ኩሉ ሓድሽ ኮይኑ እዚ ኩሉውን ካብቲ ባዕሉ ብክርስቶስ እተዓረቀና አገልግሎት ዕርቁን ዝሃበና አምላኽ እዩ አሜን እዚ ያደለ ዘለኹ ማለት አምላኽ ንዓለም ምስ ርእሱ ከዓርቃ ከሎ ኣብ ክርስቶስ ነበረ እሞ በደሎም ኣይሓዘሎምን አባና ቃል ዕርቂ ኣንበረ እምች
أملاخ سي نعلم مصر أسوك عرق أخلص أمن نيرو هزلو من أوكي قال عرقي حيزو مسيو كوناني أيكونان حيزو مسيو أوكي كوناني انتايز قبر أوكي حد أهين يا مخوان كايز نقرأك أوكي كسي يمسألك أوكي كسي يمسألك سألا خاص كسي كمز جيرك أجزي أبيرك ها السخاء وديخا صادقيخا ها فقوريخا زل علماوي هيوتي بكا إذا قالت زي بكا آمين لما أنت سمعتي وانا نقر thank you I love you يسوس قويتا يناتان حاوي صوفت بحكي قويتا برخبلك أعداوكم اسكالوا نزح حاوسي مش أنا كل جزينا نحاول كري أخول لكم يناتان بحكي إزولكم نظام حبرة زيا مش እግዚአብሔር كجبرو يأمني أوكي زمار غير هو أمي أوكي إفتا مش عفو فتيحوسي زماري لومي ربشها زمسل دمسو مش نعانا نزيما كخوني آمين يسوس قويتاي مخنياتو دنك زقبر أملاخي آمين يسوس قويتاي يسوس كريستوس قويتاي يسوس كريستوس قويتاي بري بروخ تسمو بري تس حنساني اشتي نقر كيد كا it can point of contact نا امنا سباتنا خيد امبر كلاتنا إدنا نلال thank you أبو لسخا سنايخا لسانو يفتح افتايخون نسو يزمرلك إنه نسخا دنك مقبار لمادكاي سناي مقبار لمادكاي كل جزء دنك مقبار لمادكاي قويتانا أمنا كاينامو إزبك المعينا سلت قبرو تمسكن يسوس قويتاي آمين bless you thank you very much thank you Amen praise God why is ما تسألي بحق يدو لكم I don't know አይፈልጥኔ ግን يونسي حد ጊዜ ማይሄዝ ላይ መጽ ስኩዌሽን ናይ شو أبز بقدامه يخو محاسبة ويتا إلى بيستو عالكونا جرس كان جرني إلى إذا حاويسي ما يهزي مسأني جي صوفتي مش حق جبركم كلنا عيد رئيسي كنا ولا نخلاتكم واو بقى أوكي ترى بزو مثل نجاري زي عبير سارة which means what that's why الجيخة مش ما تأنس that's why okay flow يعني بدالي ما تأخذ جمايل آمين نالواش زي تلم دقبر على دعيلكمني أملاخنا زي تلم دمقبار لماد كايو إلكان دهر تزمر كوين كابزا جزازية زي تلم دخ قبرنا حاوكان حافتخ خاف كله تراي مسكال أملاخ يسمع مع هراي يرجع زي تقبر فلسفة توصل أمين أنا تبعات مزرعة بيدفوت innocence أوكي تبعات ويتا تبعات هيبني آمين سي تبعاتيكا بعاكي أبقى نورمالي أبقى أمنا 500 أجن بيري تبع أوكي يسوس قويتا إذ لما تتبعاتي زخونة تمكحتي زخونة تمكحتهم زخونة كريستوس يسوسي آمين يسوس قويتا سلازي قلتف قبل يسوس كريستوس أمنا يمدر أقل قلوتون سبات حتى أتنياتات مخانو أي نقروم نينيرو تايدا نعم سرخبوس حتى أتنيا مخانو فولتو نيرو أوكي فيروح يزوم متيم كأسرو كملوس كم سبعة يزجيرو نتوم دول أخوهم كي أوكي
እዚ ኮይ ሕትቲ ወታደር ኮይንካ ንሕርታ ኣዚዝካ ወታደር ዝነበርኩም ኣለኩም ዶ ነታ ትእዛዝ ፈፂምካ ክትመጽእ ኣለካ እዞም ሰባት እዚኦም ግን ነቲ ዝተባህብዎ ሕማም ናይ ስራሕ ገዲፎምሲ ስብከት ናይ ክርስቶስ ሒዞምሉ ወላሂ ፈቲሕዋ ምስከዳው ምሽ ሕቶ በቃ ሕንቅሊተይ ገለ ሽርር አይሉም ኦኬ ና እዚ نحن أسرو زي كونسي فتحي ويد سدد لهمسي نو كتو خمسة بايز جيرو تزار بيله كمان اوكي يسوع دنكي يسوع برومي قويتها يسوع سناي آمين يسوع قويتها بس قويتها زبابلك أبزخونه يكون كنا تقتلو تخلي خبروخ يسوع كريستوس قويتها يسوع كريستوس قويتها يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي آمين نخونا تاتكا همبل آمين هاليلويا بايزوي مش لوتي أيمت أنك تبل تخيلها كريستوس يسوع كتل الكلهاجن سموه تصوع كلهاجن نجارات كابسروم يوم زنا أنا قنت أبروخ آمين زيت عام كوي كون كنت زارب دلخو أنا عارف زيسي أنت مسكرنتك نقولك أب كوفيد 19 زنبرو الأوان بتعم ترار زي حليفة أنا ترار كإيران إيه برا قله هو أوروبا أوري هو هجي هذا معلتي كم أقرم ريما يفلتني كوموس أقرم ريمي فلتني تام أقرم رام كخابين أبي مسيلكم ده تسفيه جزام سوزي قلينيره كاب أم تفانيسي وكن دا قبركم تانا يلو كتب على من قد مش نوا حلا أب أسي خاب أنا أبقى أقرم ريمي مصدق أسكو ها ويتام سكري أي حسوني نفسي أول كتكيدريها تحتي قال بحرين تايله هو قال شو عن تايله دقي سيزلو قويتا يسوس بلا له كابتي أنا تحت زون شفاز نبوركسي نلعلي تون شفا آمين شو عندها غير مسيلكم زليلة كابت عراز دور كواوريده تمركيخة أوكي تمركيخة تايله لبي بامب يا غيرا بامب قويتا إله سوري مقروم رام نسب نبي كم دمولسو أوكي مقروم رام بايزوي حدا جنينه تنتايسكه مجمرتا بين خيخا وشتخا تقرم سبا يسمعني بزيك أملاخ أوكي دحراي سوري قليلة واه بامبيا قراقن هيوتي بك تنفاسي بزي أخوات سيادة سوري قليلة شعو حدا نقر قنت ماهرة سمكا قن إلى شعو كندز حيلي ألو أوكي كسا عزي بوينت زي ترى دا أكون نير سمو قن كوم عينت تخلو مقرو أمرام دبل كوخة ما يوزي ناب إيروب أمس أنتايو أراري جزابل كان قال دبل كو بعد واو إذا ما هيري سمكا دنكيله سمكا قروميله أوكي شعو حدا نقر تماهيره بكريستوس دحين نامش أب كريستوس ينخا النبر سمعكم نترد أوزي كريستوس ما ننتيو كريستوس كأبوتاي آمين جزاري بالله يقول قدي فيه شو منبري أي من كريستوس هيوتي كريستوس بلو أوجن تابروخات أبرايا باندالا رها منبريها كريستوس يسوسي بللو سمعك كوي هجي آمين باي زوي حبرة أملاخ بجدرتا بقالك سمع يزلو أيقونن منبريهم منبري
ክርስቶስ አሜን ቦታኻ ክርስቶስ በክርስቶስ ድሕና ኣብ ክርስቶስ ከአነብር ኢየሱስ ጎይታ ስለዚህ ናብታ ዘምጻኽዋ ሓሳባት ኦኬ ኃጢአተኛ ምዃኖም አይነግሮም ነይሩ ስለምንታይ ኣው ከለው ነው ምስ መጽኦስ መልስ ረኺብካ ስለትኸይድ መን ከም ምዃንካ ፈሊጥካ ኢኻ ትኸይድ ኦኬ በአምላኽ ከመይ ከም ተፈቀርካ ኢኻ ትፈልጥ ሽዑ ስለዚህ ማለት አምላኽ ንዓለም ምስሩስ ከዓርቃ ከሎ ኣብ ክርስቶስ ነበረሞ በደሎም ኣይሓዘሎም ነዛ ዓላማ እዚ ኣይመጽ አምላኽ ንዓለም ምስሩስ ከዓርቃ ከሎሲ ኣብ ክርስቶስ ነይሩ ኣብ ክርስቶስ ክኾን ከሎ አገልግሎት ዕርቂ ሒዙ መጽ ኩነኔ ኮነን ዛስዋዩ ኃጢአተኛታት ምዃኑ ምንጋር ዘየድልዩ ኦኬ ሚሽኑ ዕርቂ ሒዙ ይመጽ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ንዓና ድማ ከም አያ ንሓደ ሰብ ኃጢአተኛ አገልግል ኢልካ ነጊርካ መሊስካ ተትሮ ተይትና ከነንብብ ኢና ተቓል እዚ አይሉ ምስ በለ ማለት አምላኽ ንሱስ አምላኽ ንዓለም ምስሩስ ከዓርቃ ከሎ ኣብ ክርስቶስ ነበረ እሞ በደሎም ኣይሓዘሎምን ኣባና ከዓ ቃል ዕርቂ ኣንበረ ተዓሪቑ ይሰብዚ ተዓሪቐና ተዓሪቕኩም ኢኹም አሜን ስለዚህ ኢሉ 11 ንሕና ኣብ ክንዲ ክርስቶስ ልኡኻት ኢና እሞ ኣምላኽ በኣና ገይሩ ይምዕድ ኣሎ አሜን ንሓደ ሰብ ወንጌል ክትነግሮ ከለኻ ዕርቂ ምስ ኣምላኽ ትነግሮ ኣለኻ ማለት እዩ ኦኬ ዕርቂ ኃጢአተኛ ምዃኑ ኖ ኖ ኖ ኖ ኖ ፍቅሪ ኣምላኽ ኢኻ ትነግሮ ኦኬ ውህበት ኣምላኽ ኢኻ ትነግሮ ኦኬ ንሕና ብኡ ጽድቅ ኣምላኽ ምእንቲ ክንከውን ንስኻ በኣምላኽ በክርስቶስ ኢየሱስ እንታይ ኢኻ ጽድቅ ኣምላኽ ኢኻ እንታይ ማለት ያሰ ብሓቂ ሄዱለኩም እዚኣ ዝተረድኦ ሰብ ኣብ ህይወት ክርስትና ነቕነቕ ይብል በፍጹም ንምንታይ መሲልኩም ኣነ ጽድቅ ምሳይ ይብሉ ፈቃደኛታት ዲኹም ንኣምላኽ ከም ሰምዓኩም ጌርኩም ተዛረቡ ኦኬ በዓው ሰምዒ በቀስካ ሰምዒ ኦኬ ግን ኤክሳይቲንግ ኮይንኩም ክትዛረቡለኩም ኣነ በክርስቶስ ኢየሱስ ጽድቅ ኣምላኽ ጽድቅ ክርስቶስ ናተዮ እትመንቅብ ዘይብሉ ኣበሳ ዘይብሉ ጽድቅ ክርስቶስ ናተዮ ኣነ ሕሉፍ የብለይን ሓድሽ ስለዝኾንኩ አሜን አሜን ኢየሱስ ጎይታ ሕሉፍ የብልካ ሕሉፍካ ዝዘክር እቲ ናይ ቀደም ሰብ መይቱ ተቐቢሩ አሜን በሓዳሽ ህይወት ተሲና አሜን ጽድቁ መንቅ مش አልቦይ ሓደ ግዜ ንኣምላኽ ሓቲተ ኣብ መጽሓፍ ቅዱስ ኦኬ ዝዓበ ሓቂ ኣበይ ይርከብ ሰሚዕኩምኒ ታይለ ዝዓበ ሓቂ ኩሉ ሓቂ እኮ ዝዓበ ሓቂስ ኣበይ ዘሎ ኢለ ዝዓበ ሓድሽ ፍጥረት ሓደ መጽሓፍ ይብንሽዑ ኦኬ ሮሜ ምዕራፍ 8 ሳይስ ከበሉ ብምንታይ ትጅምር ታቃ እቶም በክርስቶስ ኢየሱስ ዘለው ኩነኔ የብልካን ብሩኽ ኦኬ እቶም በክርስቶስ ኢየሱስ ዘለው ኩነኔ ይብሎም በክርስቶስ ኢየሱስ ኢኻ ኩነኔ የብልካን ሕሉፍ ታሪኽ የብልካን ከምዝ ጌርካ ኢሉ ዝኸሰካ ከሳስ ተሳዒር እዩ ኢየሱስ ጎይታ እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ሕጊ መንፈስ ህይወት ካብቲ ሕጊ ኃጢአትን ሞትን ሓራ ኣውፂኡካዮ ኦኬ ንሕና بحق منفس هيوت إنا النبر آمين دو بحق منفس هيوت بحق منفس أوكي بحق منفس هيوت إنا النبر آمين هاليلويا يسوع قويتاي هاليلويا يسوع قويتاي سلازي كل جزء قال أملاخ سوري سلازي كل جزء قال أملاخ شير كنجبر كلنا مدحانو كنا بسر كلنا السبات فقرة أملاخ منقاري أقل قلوت أركي منقاري
ዋና ነገር ريخمو شعو بتي فقر أملاخ ترتي عتسب نبص إدك أملاخ يمز نحرث أملاخ ينسب ناب نسحاز آمين قبلش ناب نسحاي ملسك يسوس قويتاي أنت أبنت ساعات كم يلهو هذا نيشتي عسرت الأكوس غلي ولا هو قارصو تجمع شماغلتات كمي ذا أوكي يسوس قويتاي هجي حنت أبنت تخوننا نرمو شعو كنودينا آمين أب مصحف قدسنا لوقاس شوعة عسرته لوقاس شوعة كاب حدا كسا لوقاس شوعة حدا كنرئينا اوكي لوقاس معرف شوعة فقد حدا اوكي انتايلو بزلو زرباو ابز نهز بمسودة يسوس كريستوسي ناب قفرناهم اتوه حدا حلقه مئت زخبرو بارياو حميمو نموت قريبو نبره ورا يسوس مسمعه مصيو نبارياو كحويلو عبيتي ايهود ناب اوليخو تايغبرو لمنو صبو غيركم سمعوش اوكي عبيتي ايهود يليخلو عبيتي ايهود مالت مرحت بيت صولوت كبرات اب قدم حزبي ازيوم كريديت زلوهم سبات مالتيوم نبي يسوس مصيوم كاسو مناتو اذا حلقه ميت زي بزح نجر ماني قال بزح يدقدقفهم اوكي شعو نساتهم دما نبي يسوس مصيوم نسو نحزبنا يفتو حدا بيت صولوت سرحالنا أبغمت كتوزل لكم سبع أيز صراوي كاب عليت أيهود أيكونن أوكي زر حالنا خانو سيو إزاي كتقبرلو يجب أكا تبلك الرئيوة وا هاي مانوتنيا باسم يسوع كريستوس ناي هاي مانوت منفس قال أي تبل تاي مالتنا هاي مانوت منفس تاي دقبر أوكي ناي هاي مانوت منفس لنا موقع صبقي انت يا خاغن توقع دلخ ها يغبؤ تبل قال لريخ مالو ها استوعلكم دالو يغبؤ نا املاخ سي يغبؤ ها غبؤ هاي مانوتنيا سب كم زي ايد حسب سلا تصلو يغباني وا نو قال املاخ انت كم دولنا يغبؤ إيو إلهم أتصنيعهم كاتب لا لما نمو يسوس كأمساتهم كده أعبرهم okay نبيتو مسكربة خاء تي حلقة مئتي أعرفه لآخر كم زيلو قويتاي ناب تحتي نحسي كتأتو أنا بقع أيكونكن أيوة هاي مانو تنيا سبن هذا حات اوكي نعاي ابيتي سي كتات ابنا حسبيتي كتمصص بقع يكون كنا نيدو تيومك يغبؤ imagine هاي ما نسنيا تخونك خمس غيرندي غاني قال يا هاتو ريو تتحسس من يقنع عبز بوتاسي السباي بسبب كرأ خلوخه الصوم بيت مقدس انقلن زمره أزمادنا أملاك يلقينا يقباي no يقو يقبوي أي بقعني أمو أي تدكم سلازي دما نرأسي ناباخا نممسا بقعة جيرا أي قوص أركوان أستوعلو لسي نعوم زلا أخوم سي أنا بقو عيكونكون even كاب أتوم كمان سنتاي كوين نرأسو زب قدما أملاخ انتاي جيرو كريديت هيبو أنتو انتاي لنير اوكي عصبو اوكي نحر جيركا تحاسب عليها عصبك ها يوهبك
እዚ ግን ብቑዕ ኣይኮንኩን ኢሉ ንምቕባል ጸጋ ኣምላኽ ሬዲ ኮይኑ ኣሎ ማለት እዩ ኣስተውዒልኩም ዶ ፍሉይ ሃምቢሊቲ የድልዩ مش تحتنا لب بقى يسوع قويتا أجي أيهود نزسو عايز نصر أو زموس كورولوسي أيهوداوي نصر أوي بقى خمس جبري لو خمس كورولون ترى أخوينوسي كم عينة نصر أوي مالتي السبسي نياتو أيهود نصر أنا أي لا قبني ها أيهوداوي يعني يوم قدم مسكرو زلوا ها ناي قنوع مالتي السوايس أيهوداوي خمس كرولكا ترى أخوينوسي ها تزنعك أكا أزيزنعك أكا هم توقفك هم قود في زريعك سب كنا دكات خوينسي صابوا إيها أبكر ما أملاح جنكم يكون بوعيكم كونيتو إيهم أيوه أجي هيمانو تاو تحساس با أنا بوعي أنا غمزي أنا نو بقعتي كريستوسيو كإلتي كريستوسيو تبابي كريستوسي بتبل ترى زي تكيكايا أب هاي مالو سينيا خير كالله يسوع قويتا نمنتهي زمت أيو نتي مش كان اللاقا جوا هذا زي مش نتحاسب أوكي رومي حموشته فقد حدا امبارسي بأمنات كاب صدقنا مس أملاخ بقويتانا يسوع كريستوس سلام يحلونا آمين بمتى صدقنا بأمنات مس እግዚአብሔር كان سلام إنا እግዚአብሔር أبوناسي بأنا أيقطعني اتقطع أب كريستوس يسوع أودي أوي سلام وهبنا أوكي سلام نحن اسمس أملاخ سلامنا يسوع قويتاي أسنتيله أتسيلو شعو هذا نتبي حنتي نتبخن أب رومي معرف حموش تفقد 10 شعاته موت بقى بساعات حدا بتحدا كاب جزاء توم ترفي صقان وهبت صدقن تقبلوا خا بتحدا يسوع كريستوس اب هيوت امين انتي كغفريوم ازيوم بزح كغزيوم ازياتهم نحنا بمن انا نغز بكريستوس انا نغز انتي تنغزو السوز عدغو انا نغزو امين اتسوز عدغو اوكي ها زغزو نفسات الله مالتي امين مش تعدغو نفسات نحنا ግን مش አገልግሎት እርቂ ንነግሮም አለው ማለት ኦኬ ኢየሱስ ጎይታ ስለዚህ እዛ ስዋይና مش كل ሰብ ክድሕና ፍልጠት ሓቂ ክመጽ ዝፈቱ ኣምላኽና ስለዝኾነ ንሱ ድማ መንፈስ ስለዝሃበና እዚ ነገር ዝኣውሽጥና ኩሉ ግዜ እንታይ ይኸውን ይነድድ ይቃጻጻል እግዚአብሔር ይባርክ ሓንቲ ናይ መወዳእታ ነጥቢ ሓንቲ እንዳበልኩ ይቕጽል ኣለኹ ኣብ 10 رومي 10 تغرينا إسرائيل سي زغولو مش ها بيت إسرائيل سي زغولو أملاخ مش بزح نجر ناقبر اللهم أبقدمي أم بزح نجر ناقبره ناو أم تلاقي خاء أي تقبلوا له جنا بهاجر أي تقبلوته حجي انتهي كوي تمخنيات انتهي إلنا خنفتش ترى أخوينا فقدي كلته انت دارينا ولا خاف حدا كلتن كري أحواتي بفلت أدى أيكونن أمبر نأملاح قناعت كم زلوهم سي أنا أمسكر لهم الله مو نساتهم كدحنو سليهم هرر طالبين ناب أملاح صلوتيني إذا خد صلوتكم ديو إذا خد صلوتي ديو آمين هو تزحريه أملاح زحريه حزبو هيتنطنا
ባይዘወይ ንእሽተይ ነገር ኣብዚኣ ክትንክፍ ኣብ ልብኹም ስለ እስራኤል ዘለኩም ነገር ከተማዕራርይዎ ኣለኩም ተራይ እንታይ ማለት እዩ ኣይትወግን ኦኬ مش ኣይትወግን in essence مش أجندة أملاخ كما يلو فتصم كم زلوا بزحجوا عن كتر انت دعالي لها ناب إسرائيل تأمت هذا كريستيانات هم زقوا له الصوم لا مدحان كامني كبا يهودي دحان زي أنا خالق مع التغنلنا تابوتا مغنياتو بزعو السب كم وديسكاس ندا قبرنا مسحواتي قال سمعكم نقر سلزولي وما عينة inclination كيه لوكم اوكي هاب صولوتكم كأ ناب بوليتيكا يغير له زود دخيتو له بزعبا دونالد ترامب بينيام ناتنايهون أتبعكم تسألي سمعكم ندا تسألي يسوس ويتاه هذا نتبي نتا أمباسادر نتي مش إمباسي أمريكا نعمل أمسيو لكم دي نيوز ها يرسالهم كختمها منه آمين أرى take care أبتها قريتي سدتني سدالو قال لك عايز أسأل أجندة أجزاء أبي هرجع برا لودو يتحطه right يسوع قويته praise God نابتا بوتاي كملس أحواتي فلت أدعي كونا نمبر نأملاح قناعات كم زلهم سي أنا أمسكر لهم اللهمو لساتهم كدحنوس اليوم هارتا لبين ناب أملاح صلوتيني إذا صلوتنا خون الله right by the way هاري باولوس أزيو أقولو تزبرتاع أقدمو مدحان قدمنا يهودا وكم ودمان صراون أمن زبل كل حيلة أملاح نمدحان إذا استرديو اوكي إذا استرديو قدمنا يهوداوي كم ودمان صراون اوكي باولوس ححاري صحافو على تايكون نسي منفس قدوس بيد باولوس يروز صحافوي سلازي مس منفس قدوس تسامع آمين بس منفس قدوس كن سامع تداخلنا خان حساباته بتنقى أمر الداي آمين يسوع قويته فقد سلسنا 4 كريستوس نتزع من زبل كله مدام تحقن صدق إيمو صدق أملاخ سأن فلاتومن صدق رأسهم كتخلو بمدلايو منسي نرأسهم أبتحتي صدقي أملاخ أيقزون زي أتانتبي بريهات لكم صدق أملاخ سلم تاي زي تقبلوا صدق رأسهم كتخلي سلزلي صدق رأسها ختكل تدعى دليخا نا أملاخ نصدقو تباجولو تاي تبلا لخا مالتيو السخا كتصدق بقو أيكون كان يخاطبلو دليخا ها very powerful okay by the way صدق رأسها ختكل مدلايسي أبتحتي صدق أملاخ رأسها نخي تركب reject سر كل خفقات مش فقر جنزبي مش تبلك على أملاخ أبتحتي صدق أملاخ نخي تقرن أبتحتي صدق أملاخ نخي تقمت كا صدق رأسها اتي سور مش كفقات زي أبتحتي صدق أملاخ نخي تقسم صدق رأسها ختكل كلها تأبيت قدامي مساري يا خي أزي خي خات أبيتني أدخل أنا خيل تبلا لخ نرأسيسي بعليك تصدق يخيل تبلا لخ سلازي بيت إسرائيل مخنياتهم أزيو نير صدق رأسهم كتخلو نتي صدق أملاخ تاجيرهم نيهم سويهم
እግዚአብሔር ስሙ ይባረክ አቤተ መቅደስ መስወጽ ድማ ናብ መንገድ አጄ ማዓሞ ጥበብ እግዚአብሔር በሐቂ አሜን አይመርመርኒንስ አነ ንስኻትኩም እንዲህና ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ጎይታን መስግነካን ወድሰካን ባረከካን አሎና አቦ ስለ ቃልካ ተመስገን ስለዛ ጊዜ እዚያ ተመስገን እነሆ ነዚህ ቃልካ ንስኻ ኣብ ልብና ሚእቲ ስለ ዘፍረኻየ መስግነካ ኣለኹ ንቤትካ በቃልካ ተጽርያ ስለ ዘለኻ ተመስገን ጎይታዬ ዝተዘርበ ቃላት ኣብ ልበይን ኣብ ልብ ሕዋተይን ስለ ዝፈርእ መስግነካ ኣለኹ ጸጋኻ ስለ ዝበዛሓልና ተመስገን አቦ ካባኻ ኩሉ ኮይኑ ስምካ ንባርኾለና ንስኻ ብሩኽ ኣምላኽኻ እሞ ተመስገን ውሉዳትካ ተባሂልና ክንጽዋዕ ጽድቅኻ ስለ ዝሃብካና ቅድስናኻ ስለ ዝሃብካና ተመስገን ጎይታ ሕሉፍና ቀየርካ ታሪኽና ስለ ዝለወጥካ የመስግነካ ኣለኹ ጎይታዬ ስለ ህይወት ኣሕዋተይን ሓተይን ድማ ክብር በካ ኣለኹ ንሳቶም ኣብ ምውጽኦም ብሩኻት ኣብ ምእታዎም ብሩኻት እዮም ስም እግዚአብሔር ብስምካ ተሰሚና ኢና እሞ ህዝብኻ ክንከውን ስለ ዝፈተኻ ተመስገን ጎይታ ስለ ኩሉ ነገር ኩሉ ዕቤት ኩሉ ስልጣን ኩሉ ሓይሊ ናትካ እሞ ስምካ ይባረኽ አሜን አሜን ኢየሱስ ጎይታ